كل ولي كل حجة ابن الحسن صلواتك عليه وعلى أبائه يا ذي الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار ولي محافظ وقائد مناصر أدليل وإن حتى تسكنه أرزقا توعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما سارے والدین دے گناہ معاف فرما سارے مرحومین دے گناہ معاف فرما بانیان دے سادات دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے درجات بلند فرما بالخصوص سید منور حسین شاہ صاحب اور جملہ مرحومین دے مالک درجات بلند فرما جو مریضن شفا عطا فرما جو مقروضن غیب تو قرض ادا فرما ایک بچہ بیمار مالک شفا عطا فرما جو پردیس چن محافظت فرما ہر شریف دی عزت محفوظ فرما ہر عددار دی بیٹی دے نیک نصیب بنا بلند وان الامین اکسو سارے پردے علی وارث قائم دا جل ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد دعا مندی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله الذي نورا قلوبنا بمصائب الحسين الصلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين الصلوات سيد العرب والأجم مكي المدني كيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين الصلوات صاحب الداج والمراج والبراك والألم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى الصلوات سنی شیعہ رسول خدا دی ذات تے اچھی صلوات پڑھو وعلى وزيره وخليفته وابن أمه علي ابن أبي طالب أمير المؤمنين الصلوات زينة المسجد والمنبر فات الهدى والبدر وبير العالم أبي الحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين الصلوات وعلى السيدة الجليلة
قد المخدومة جدا وستي جاي سيد باني سادات تو معافی منگ مغیر سيدا جدا محمد دی یتیم و یہ مظلوم دل چاہے میت سجاد سکینہ دا تے کوجی انداز دنا بھائی علی جڑا وقت ہو گئے فطری تقاضا ہے اپنے ہاتھ کھلے سو بجن گھر جنازہ پہ ہوئے مرد سمویل پردہ دار نہیں سمویل سارا دین دے تھکے ہوئے عزادار ویلا آرام دا حسین دی زخمی گلنالی دھی دے جنازے دی پرچاونی تیا شادر علی اور جیندہ گھر جنازے ہوں دے جڑے جنازے تے وین اوہنے لنٹور ونجڑا لے دے دکھ درائے وین جڑا بندہ دھی رکھ دائے بے ساکتا آئے نکل ویسی چار سال دی مجھڑی بہن شام دیا سوڑیا گلیا این لوگ حس دیل بھینڈ ودا دے جھڑکی دی آئی ہر منزالت تے حالی پیو دے گا تل نال تے کو کفال سجا پوا نہیں سگیا ہائے بلند ہوئیے نقیب ممبر بھائی ایک جنازے دا بھائی باقر اعلان کیتا ہے عزادار ہو گھریں سب پچھیں دے ہو نہیں جاندہ جو کتنے سید ہو ہوتا امتی تا سارے عزادار ہو مکان دے من وستے آئے بیٹھے ہو کلے نہ آئے ہو سو پرددار لائے آئے ہو بھائی آکھے دو جنازے پردے داریں تو زخمی کلنا لی دا جنازے لیکن جڑے عزدار پہ رکھ دیں لگو دا جنازے یمن ہے جن سکینہ دیا تسلیاں زیب بڑا ہے اللہ بھائی سیدہ راضی ہوئے اللہ تو نہایت رحم فرماوے جڑے میرے بزرگ بیٹھے ہو کوشش کریں دیئے سید میں کوشش کی تھی جنازہ سید آدھی دائی میں اریان کر کے کدھی نہیں پڑھے کوئی مسائب میں پڑھے زیادہ بازار میں پڑھی بھی دھیر امام سجاد دی مقتل لیکن بڑا پردہ پویند ہے سید جن راز نہ ہو بھیڑ وڈی ہوئے بھیراد چھوٹا ہوئے اگر مجلس اچھ بیٹھی ہے تب مطمئن بیٹھی ہے مجلس مکشی بھیران سد لے سن عمر پونے چار سال بھیرا باوی سال اندھے بھیڑی بڑھڑی ہے بھیرائی بڑھڑا ہے
ਖਾੜ ਦੀ ਗਰਮੀ ਐ ਸ਼ਾਮ ਦਾ ਰਸਤਾ ਐ ਪਾਣੀ ਜੋ ਮਿਲਿਆ ਪੀਤਾ ਨਹੀਂ ਫਿਰਾ ਦੇ ਗਰਮ ਜ਼ੰਜੀਰਾਂ ਅੱਜ ਸਫੈਦ ਰੇਸ਼ੋ ਬਜ਼ੁਰਗ ਰਾਤ ਵੱਧ ਗਈ ਐ ਰੱਜ ਵਧੀ ਐ ਭੈਣ ਆਈ ਢੋਲੀਏ ਚ ਬਾਇਕ ਰੱਸੀਆਂ ਲੈ ਹੱਥਾਂ ਨਾਲ ਬੜਾ ਪੁਰਾਣਾ ਬੰਦ ਐ ਸਮਾਂ ਜਾਈ ਮਿਸਤਰ ਤੇ ਯਾਦ ਆਸੀ ਦਰਿਆ ਖੁਲੂ ਕਰੇ ਸੀ ਸ਼ਾਦੀ ਰੱਸੀਆਂ ਲੈ ਹੱਥਾਂ ਨਾਲ ਹੱਥ ਰੁੱਝੇ ਹੋਇਆ ਭਰਾ ਦੇ ਰੁੱਖ ਸਾਰਾ ਤੁਰਾ ਸਾਫ ਕਰਕੇ ਬੈਠੀ ਆਦੀ ਘਰ ਕੌਣ ਰੱਖੀਆਂ ਨੁਕਸਾਨ ਆਈ ਅਧਰਾ ਦਿਲ ਕਿਉਂ ਵਧ ਰੋਂਦੇ ਕਰ ਖੂਨ ਲਖੀਆਂ ਦਾ ਬੰਦ ਵੀਰੋ ਤੇ ਨਾ ਕਮਾਰ ਝੁਕਾ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਮੈਂ ਤੇਰੇ ਆਸਰੇ ਜੀਂਦੀ ਹਾਂ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰ ਖਤਮ ਵੈਸੇ ਤੇਰਾ ਲਹੂ ਅੱਖੀਆਂ ਦਾ ਤਾਜ਼ਾ ਜੈ ਮਰ ਗਈ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਚੈਸੀਆ ਕਾ ਅੱਲਾ ਰਹਿਮ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਧੀਆਂ ਦੇ ਨੇਕ ਨਸੀਬ ਬਣਾਵੇ ਅੱਲਾ ਦੁਸ਼ਮਣ ਕੋਈ ਨਾਮੂਸ ਤੋਂ ਦੁੱਖ ਨਾ ਦਿਖਾਵੇ ਮੇਰ ਭਾਈ ਤ੍ਰਾਏ ਸਾਲ ਸੱਤ ਮਹੀਨੇ ਚਾਰ ਦੀ ਕੁਝ ਘੰਟਿਆਂ ਦੀ ਹਾਈ ਜਲੇ ਪਹਿਲਾ ਤਮਾਚਾ ਲੱਗਿਆ ਸੀ ਉਸਲੇ ਕੋਲ ਖੜੋਤੀ ਆਈ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕਰਬਲਾ ਲੈ ਵੰਨੇ ਇੱਕ ਦਫ਼ਾ ਜ਼ਰੂਰ ਵੰਨ ਔਲਾਦ ਨੂੰ ਲੈ ਵੰਨ ਹਾਏ ਦੇ ਬਦਲੇ 'ਚ ਜ਼ਵਾਰੀ ਮੰਗੀ ਕਰ ਉੱਥੇ ਸਾਜੀ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਵੰਡ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨੌਸ਼ਾਦ ਇਹ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਬੈਠੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ 'ਤੇ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਸੱਚਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਉਹ ਮਾਂ ਦਾ ਹੈ ਇਹ ਤਰਤੀਬ ਹੀ ਕਰਬਲਾ ਲਿਆਂ ਦਿੱਤੀਏ ਮਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਧੀ ਵੱਤ ਭੇਣ ਚੌਥਾ ਜ਼ੌਜਾ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਜਿਹਲੇ ਜ਼ਰਬਾਂ ਲੱਗੀਆਂ ਸ਼ਬੀਰ ਦੇ ਗਲ 'ਤੇ ਸੱਤ ਜ਼ਰਬਾਂ ਤੱਕ ਜ਼ਖਮ ਨਹੀਂ ਲੱਗਾ ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਚਾਚੇ ਰਿਆਜ਼ ਸ਼ਰਤ ਤੋਂ ਵਾਲ ਲਿਦੇ ਨਾਂਗਿਆਂ ਦੇ ਚੱਕ ਮਜਲਾ ਸਾਈ ਆਖਿਆ ਜ਼ਖਮ ਕਿਵੇਂ ਲੱਗਿਆ ਮਾਂ ਜੋ ਹੱਥ ਵਧਾਉਂਦੀ ਆ ਅੱਲਾ ਹੋ ਜਾਂਦੀ ਹਾਏ ਨਿਕਲੀ ਕਾਤਿਲ ਜੋ ਬੋਲੇ ਸਕੇ ਮੈਂ ਤਾਂ ਜ਼ਖਮੀ ਸਮਝ ਕੇ ਆਇਆ ਹਾਂ ਇੱਕ ਜ਼ਰਾ ਪਰੇਸਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਵਕਤ ਇੱਕ ਲਮ੍ਹਾ ਹੀ ਜ਼ਾਇਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਰਸ਼ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਜਲਸ ਥੋੜ੍ਹੀ ਲੇਟ ਹੋਈ ਹੈ ਲੇਕਿਨ ਮਸਾਇਬ ਮੈਂ ਮੁਕੰਮਲ ਪੜ੍ਹਨੇ ਮੈਂ ਕੋਈ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜੋ ਤੇਰੀ ਇਬਾਦਤ 'ਚ ਖਲਲ ਨਾ ਆਵੇ ਜਿਤਨਾ ਹੀ ਪੜ੍ਹਸਾਂ ਮੈਂ ਦੁੱਖ ਹੀ ਪੜ੍ਹਨੇ ਫਕਤ ਬਾਤ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਸੁਰਖ ਪੱਥਰ ਲੱਗਾ ਹੋਏ ਕਰਬਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਜਿਹੜੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮਕਤਲ ਵੇਖ ਆਇਓ ਹੱਦ ਬੰਦੀ ਹੈ ਨਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਮਰਹੂਮ ਪੜਦਾ ਇਹ ਚਾਰ ਕਦਮਾਂ ਦੀ ਜਗ੍ਹਾ ਹੈ ਜਿੱਥੇ ਹੱਦਬੰਦੀ ਕੀਤੀ ਨੇ ਜਿੱਥੇ ਸੁਰਖ ਪੱਥਰ ਲਾਏ ਨੇ ਮਕਤਲਗਾਹ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਨਖੇੜੀ ਨੇ ਫਾਸਲਾ ਇੱਕ ਹੱਥ ਦਾ ਆਈ ਉਹਦਨ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਜਾ ਆਈ
جتھے دھی کھلو کے قاتل دی منتا جتھوں تک شے مرد ہاتھ نہیں ویندا اتھے کھلو کے منتا کرندی رہی تے جلے ماں ہاتھ ہٹائے تے ضرب لگی ہے اسے لے دھی خنجر پکڑے ہیں اس اجر رسالت معصومہ دے چہرے تے میں کہنا پہلا تماچا جلے پیو نو ستویں ضرب لگی ہے معصومہ نو زندگی ظاہری سین جڑا بی بی دہائی او بھی میں دہرائے بھیڑ ستر قدم تے آئی قرآن چا کے دھروئیں دین دی کھڑی ہے حسین تہرہ ضربن الشہید ہوئے اے بھی روایات چے جو کمینے سینے تے بہ کے خنڈے خنجر نل ضربن ماری ہیں اے منظر دھی کول کھڑو کے ڈٹھا ہے بندے نہیں منے دے یار سادے سیدہ 18 سال دی عمر اچ بڑھڑی ہوئی بندے نہیں منے دے تے میں آکے 4 سال دی بڑھڑی ہوئی تو سب من کے تائید چھائے کر چھوڑی ہے ماما دیا جھولیاں تو سنن لگے ہو دھیاں تا پیو دا اداس چہرہ نہیں ویک سکدیاں اس میری سین کول کھلو کہ پیو دا سرتن نل جدا ہو جائے جڑا ہے نہیں کر سکیا تیرے میرے گھر قربان نہیں دا جانور دیبا پیا ہوندا ہوے اساں اس عمر دے بچے نو ہٹا لینے مت ڈر جاوے بلا بلا کرلا پھرو بنا لے اللہ تعالی ہدایت رہے فرماوے اللہ دھیاں دے نیک نصیب بناوے اللہ اولاد دے چچا وقت نصیب کرے تیرا میرا 4-5 سال دا بچہ ہوے اسا قربانی والے دین جلے جانور ذبح پیا ہوندا ہوے کو ہٹیندے بچہ گھبرا نہ جاوے چھوٹی بتول پیو دی شاہ رگ کٹی جلے آخری ضرب چلی تے سر تنل جدا ہوئے ایک دفعہ تا آکھے استن چامن دا ول نہیں آندا سرخ اندھاری چلیے حسین دی دھی دا سر سفید یتیمی تو بعد جڑا پہلا اجر میں تذکرہ تان کر رہے ہیں جو اعلان ہوئے چھوٹیاں بچیاں چھ معصومہ دے در منات بانیان دی سیدن کاظمی سعداتن اولاد در تقسیم امنین تا ایک لفظ بھائی جان در جو چمکن اس جلدی نہ لہا لے جائے ہائے نہیں کیتی لاہورے انج نہیں لہائے جی میں تو میں دھیاں نو پوین دے تے لہنے ہیں او بہن دے نصیب ہو وہ یہ دی جلدی لہائے کنڈے باندھ رہے تے دور لہے تے ہائے تے اللہ رحم فرماوے و جتلے دے جیتی دی رہی ہے نہ سجے رخسارے دے بہار نہ کھبے رخسارے دے بہار کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی میرے استاد نے ایک لفظ دل سہ میں ہوئے کانوں کو چھپا لیتی تھی جب سکینہ کو مسلمان نظر آتا تھا ایک جملہ درجات بلند ہوئے میرے باب مرحوم دا او بی بی دے ڈوک اچھا ہی دی عمر تک کہیں 3.5 سال تو لائے کہ 5 سال تک کہیں 4 سال آکھیے کہیں 4.5 سال کہیں 4.5 سال آکھیے مختلف خطبہ زاکرین کل تو سن بی بی دی عمر تا سنی ہو سی تو سن دے ڈوک مختلف نہ سنی ہو سن بلکہ کوئی مکمل پڑھ دی نہیں کوئی کوئی حصہ دکھن دا جنہ میرے بزرگاں تو سنے ہیں حاجی عاشق حسین قیامت اللہ درجات بلند کرے او پڑھ دے ہیں بھئی آکھیس یاران دی فجر بھیرا کو سارے لگے ونن اس عمر ابن سعد نو آکھ جو میں کچھ چھوڑی ونن تو بھین تو پچھے اس دراکلا جنگلے تو ایتے کلی رہ کے ککرے سے اور یہ ویر ڈٹھا نہیں بھی مسلمان اپنے نجس لاش دفن کر لیں تو سا لگے ویسو میں تھا ہی بیٹھی رہا سا تو کہیں چرستے تھے وانی کلو سا کو کافلہ جو گزر سی ابو ذر غفاری دی دھی وان منت کر کے اکسا جیدہ کلمہ پڑھ دیو دے پتر دی لاش بے کفر تھی میں تھی جو منت کرے سنت لوگ میرے بابے نو دفن کر چھوڑے سا انہا نہیں منی
بھائی بھائی بابا بکر شاہ جی سپتان شاہ جی بھائی علی ظہیر بھائی آزاد دار ہو انہیں بے بال ماوا نال چڑھائے مقتل تو جڑی روانگی ہے یار دی فجر مقتل چائیں تو اجازتی رومن دی کوئی نہیں آئیں تو لباس کالے اٹھیاں تو لال سواریاں ملیاں بن پلانے اٹھ اتھے وضاحت نال پڑھنا پوندا ہے کچھی دی مجلس آئی تو میں بڑے بن پلانے اٹھا تو سوار ہوں ایک چٹی داڑھی والا بزرگ اٹھ کھلوتا ہے تھلے صحرا ریت اتھا اج ہی اٹھ پائے ویندا اوہاں کہ بچڑا تسا ذاکر کیڑا سوکھا دیو بن پلانے اٹھا تے تے لوگوں نوں پتہ ہی نہیں پہلی تا گل ہے بغیر کچاوے دے مستور سوار نہیں ہو سکدی او دا سوار کراونا ہی اتنا مشکل ہے دے جملے تے مجلس مک گئی ہوں کہ دو بندے تا کچاوا نپڑنا لے ہوں ایک محرم رشتہ سہارا دیوانا لا دو بہاونا لا ہوں دے پنجواں اٹھ کو آرام نال اٹھائیں دے بین پلانے اٹھا تے سوار ہوئے تا تحیر دے پردہ دار جڑے بے بچے ہیں چھوٹے جڑے یتیم بچ گئے ہیں انہاں کو ماما نال چڑھائے دے ماما دے ہاتھ رجے ہوئے تو جڑے چھوٹے بال ہیں او ماما دی کنڈ پیچھے جو بال ماما نو پکڑ کے باسن شالا شیعہ نہ ہوئے جن دی ہائے نہ نکلے تیرے روان واسطے غلط پڑا میں لاہور علی دا مجرم میں امام زمانہ دا مجرم حسین دی دھی دے ہاتھ پہلے رسیاں نال بدھے نے پھر ماں نال نہیں انہیں وکھرے اٹھ دے چڑھایا ہے اور جڑا بندہ چھوٹی دھی رکھدا ہے ترائے دفعہ اٹھ اٹھائے حسین دی دھی مرحبا مرحبا اجرکم یا سیدا خدا تنیا آوازاں تیرے فرماوے بلا کر لا کر رونا لے جا یو جلدی ہے جس جگہ تے با بلدی ہے ترائے دفعہ اٹھ اٹھائے میری سین جھڑ پئی اچھا ہن تے سارے ظالم شمر دے کول آ کے پس رشاد بولے او خدا لعنت کری جویں بے بال ماما نال چھڑائے نی ای وی تے چھوٹی ہے اینو کیوں وکھرے اٹھتے پھرے دے ہاتھ آزاد نہیں رجھے ادے تینو پتہ نہیں میں سات ضربہ ماریاں اس اوف نہیں کیتی میں اینو ایک تماچا ماریا ہے او خنجر تلے تڑپے آئے وکھرا اٹھتا بہانا ہے میں کربلا تو شام تائیں چاہدا جو دا سر صاف تے مرحبا مرحبا اللہ تری آواز رحم فرماوے اللہ تیری بیٹیاں دل ایک نصیب بڑھاوے اللہ دشمن نے نہ موس تے دکھ نہ دکھاوے اس حسین دی دھی دے پیر چاچا رسیاں نال انج بدھن جیویں لمبے سفر تے عرب دے مسافر سامان بندے ہیں پھر بہانہ اٹھدا تے مرینلا حسین دی دھی نو گیا اور بھائی جان امام سجاد جدوں قیدا نبھا کے وطن تے ولین تے امام دی رت نہیں رکی کول جو کوئی مرے خواب ہوا تے لوگ تسلیاں دین دے نے مستند روایت مولا جدوں کسے قیدی کو رہائی مل ونجے ان دے دکھ مکھ ونجے ماضی لوگ بھلا چھڑے نالے تسے ہن رہا ہو گئے ہو شہادت تہاڈے گھر دا ورثہ قید تیرے گھر دا ورثہ امام آخلا روا نہیں میں قبر چی روسا میں معاشر چی روسا چلو قید ورثہ ہائی شہادت ورثہ ہائی اے تا ورثہ نائی بے مکنا میری دا ننگے سر ماما دا بازار ٹرنا برا دے قاتل دا چھوٹی بہنوں میرے سامنے تماچے مار اور امام دسے نا بے مکوں گبرا دے ڈاج لٹیون تو میرا جگر پھٹے میرا ترومن لگا تے جیڑی گل سجاد معاشر تک نہیں بھول سکدا بازار شام لکھاں دا ہجوم میں رکوع چم جو میری چھوٹی بھیڑ میں آکھے ویر دعا منگ بازار تیری بھیڑ معصوم مر جاو میں آکھے بھیڑ موت منگنا شرن حرام ہے ادیے جی موت منگنا حرام ہے کمینے ناک میں کنڈ تے مارے ہن اے قرآن دے ورک پھٹ گئے
ہن ورک تو باہر سیاہی لڑن لگ جنہ سمجھے انہاں دی ہائے نکلی ہے چونکہ 1600 میل ہاتھ بدلیں رخسار نہیں بدلیں اے چھوٹے بالیں اگر کوئی سمجھاون واسطے سکی مائی ہاتھ چاہے مارن تے الارن الارن اشارے کو دن مارن مسوما کو تو مارے گئے چھڑا اپنے 5 سال دے بچے دے سامنے ہاتھ الارے چاہے تیرا بچہ چہرے تے ہاتھ رکھسی ایندے تے ہاتھ پہلے رجھے ہویا ہاتھ وڈے ہن تے رخسار چھوٹے ہن آزادار و ماتمیوں جڑا زندان ہے او عیسیٰ نبی دے دور دا عبادت خانہ ہے بور الغمہ دی روایت ہے عیسائی تے عبادت کردن عیسیٰ دے دور دے اے دیئے بھائیجن کچیاں دیواراں کچیاں تے وط بوسیدہ پرانیاں جنہاں دے ڈھان دا خطرہ چونکہ بوسیدہ امارت پھر پرانی پھر کچی انہاں دے وچ حشرات الارض سرائے کچھ سب تے بچھو ایک کسرت نل رہن دین انہیں صلاح کی تھی جیڑی اس رستے چ بچ گئی ہیں سب تے بچھو انہیں دے کٹن نل اس سیدانی مکوش ساری فتح دا نشان لہرا سی مسلمان حیا نہیں کیتا سب تے بچھو اے مقام چھوڑ دے انما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے تطہیر والا گھر آئی اے مقام انہیں چھوڑ دیتا ہے اچھا جائیں ملکہ تو بدماش منگائیں شام فتح ہوئی ہے یا بی بی زینب دے خطبے نال تے یا سین سکینہ دے وین نال تہاڈی مجلس تے سید شاہ صاحب اسرار شاہ صاحب لفظ آکھے بھاؤ جی مجلس دو بی بیاں دے رومن نال زمین ہلی ہے سیداں زہرا دے رومن نال مدینہ ہلے ہے سکینہ دے روڑ نال شام حل وے حکومتاں نوں خطرے تڈا ہونل جڑا عوام باغی ہو ونے جدا لوگ باغی ہو ونن اے جڑے لوگ قیدی ویکھن آندے ہیں انہاں دے نال ہوندے ہیں چھوٹے چھوٹے بچے سکینہ کر دی ائی وین میں بڑا چھپا کے کھڑا پڑدا کئی کئی دن شامیاں دے بچے کھانا نہ کھاندے آدھے ہیں یزید ظالم ہے اے تو کوئی نمازی خاندان ہے اور ماتمی عزادارو اس پابندی لوا چھوڑی جائیں ملکاں تو بدماش تماشے واسطے منگائیں ایسا کہ خبردار اور لاہور والے نوی گل قریبے بندے تجسس وچ پائے ویندے ایران دے بادشاہ تو جڑے سپاہیاں دی ڈیوٹی لائی جڑی فوج کھڑائی سی او فارسی ہے بھائی انہاں کو عربی دی سمجھ ہی نہ آوے لیکن امام انہاں دی زبان نے جلے کلام کیتی ہے اے سپاہی روندے ہیں اس آکھیا میرا اے مشورہ کو کہیں دیتا بھائی تو سپاہیاں دی وجہ تو پریشان ہے تو قیدیاں دی سزا ودھا غذا کم بھیج کاظم کاظمی نہیں ایران دالے میں وہ آدھا اس غذا دی قلت کمی بھائی اتنا کھانا بھیجو جے وڈیاں کھاویں تو بچے بکھے جے بال کھاویں تو وڈیاں بکھیاں پانی اتنا بھیجو جے بال پیویں تو وڈیاں تسیاں جے وڈیاں پیویں تو بچے تسے جے کو میرے لفظاں دی سمجھ آئی اولاد اچ لفظ یاد آسی اور دی حق وضو کرے سی سیدادہ زندان دی بھوک اور پیاس دی وجہ نال آلیہ اتنی نحیف ہو گئی آئی میری سین قیام نہیں کر سی علی دی دی واجب نماز بہے کے مرحبا مرحبا اللہ تعالیٰ آوازاں ترے فرماوے پھر انہاں رومن تے پابندی لائی غذا تو بند اس رومن تے جڑی پابندی لائی بڑے تک کر گئے چپ نہیں چپ کیتی معصومہ میں نے نہیں پتہ اے پتہ بانی سیدن دیر سید وچ بیٹھن
لیکن شخصاً ہر قیدی میں ونڈ نہیں کر سکتا بغیر سید کتنن تے سید کتنن جنازہ سید آدی دے میں تری نوکرانی دا پتراں جدہ بال روے اتنے تک چپ نہیں کردا جب تک باقر شاہ جی دی منی نہ ونے بھائیاں چپ کر گئیاں معصومہ چپ نہیں کیتی خدا درجات بلند کرے میرا بابا پڑھدا اس کمینے آکھیا ہے اگر چپ کراونا لینا تو بھین دے سامنے بھرا نو مارو بین وہدی رہی تے سجاد نو تازیاں نے مرحبا مرحبا اجرکم یا سیدا بہنا بھرا انہاں دے دکھ نہیں برداشت کر سکدیاں کولا بیٹھی ہائیں ویر تے کو کیوں مارے نے بھین تو سروں دے تے میں کو مرے نے نہ دیے جے میرے رون دی وجہ تو مرے نے تے وقت میں وعدہ کرنی ہے جو اج تو بعد میں نہ روساں چپ کر گئی بزرگ پردیاں وچ سوال کریا آپ نہیں روندیاں تے سوالاں تے بیبیاں روندیاں تے جڑا بیبیاں روندیاں تے شام ملدی گئی طاہر دمشقی وین کرن لگا قریب تو طاہر دمشقی راوی ہے ادا ایک دین جو جڑا آخری دین دعا منگی سلم مجل وفات سخر لی اللہ میں تھک پئی ہے میرے صاحب مکا او دادی بتول وانگ جڑا معصومہ موت منگی تے دعا قبول ہوئی اج روندی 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 سسکیاں لیندی نہ سمن والی سم گئی اج نہ کو جنازے دا انتظار ہے ستی تے زخمی بابا لوانا ہے اکھاں بند دل تے بدے ہوئے ہاتھ پیو تو ودھائے بابا بابا کر کے ٹری فضا کے ہاں نہ لائے پیو تے کربلا کستا ویکھائی ادے دادی میں کو بابا لوانا ہے بی بی دی گل کرنی تے پردے داراں دا رونا جو میں لحظے دی مہمان ہاں کوئی میری وجہ تو تکلیف ہوئی ہوئے تے یتیم سمجھ کے معاف کر چھوڑا ہے سیدادہ یقیناً قبول ہے بڑی روحانیت والی مجلس ہے ازادارہ و طاہرہ دے کمینہ شام جو حلی ہے نا تڑپ کے اٹھے ہے میرے کل پوچھ سے زلزلہ ہے عادت ہے آج تک تل دا ڈٹھا ہے اور روندی رہی تا تیری شام غرق ہوئے سی چاچو سپاہی بھیجے سا دے قیدی کو میرے بھائی جن امام دربار ہے چاہے باقر نہ لائے پوچھے اس کون روندی ہے سیدہ دے کو ہیک روندی ہے ادھا جن دے رومن ال دیوارہ حلی ہے سیدہ دے میری چھوٹی بہن ہے ادھا بہن نہ چپ کرا امام فرمائے جی چپ کرا ونے تو بابے دا سر دے ادھے سر جو دے میں نروسی سیدہ دے ہوسی تو روسی وماما دیئے جھولیاں تو جڑے وین کر دے جڑے ازادار ہو اس سر منگایا ہے کٹی ہویا مظلوم دا سر سجے دیئے زلفاں کھبے کھبے دیئے سجے سجے رخسار تے علی اکبر دے سینے دا خون کھبے رخسار تے علی اصغر دی گردن دا خون رات تے رے چاچا جمی ہوئی ہے بھیڑ کو موقع نہیں ملیا جب بھرا مظلوم دا سر دھوا لویا اے سر کڑیاں لے ہتھاں تے آئے شہید زندہ انہیں شہید اعظم دا سر امام پتر دے ہتھاں تے آئے اکاں کلین قریب تو سر ڈٹھس آبرو کٹے ہوئے ہونٹ کٹے ہوئے پتر پیو دا سر کڑا دے دا جو حسین دی اکاں کلین چٹی داڑھی ڈٹھس اکھی اچ خون ڈٹھس جھکی ہوئی کمر ڈٹھی اس لب متحرے کوئن تو تا 22 سالاں دا ہاویں 22 سالاں دے تے جوان لوندے تیری کمر کیوں جھک گئی ہے تیری داڑھی کیوں سفید ہو گئی سجاد جوان انت نہیں روندے ادے بابا کربلا تیری داڑھی وی تے اک لحظے سفید ہو گئی ہے جڑا بندہ دے میں مجلس جایا میری اکھ ول نہیں کیتا گھر مکان واسطے آیا تے فرمایا میں اکبر دی لاش کلے چائی آئی میں عباس دی لاش چائی آئی میری کمر جھک گئی آئی میں اکبر چایا میری داڑھی سفید ہلو وے یار اللہ وین قبول کرے اللہ تری آوازاں ترائیں فرماوے جا در علیہ دے آدھے بابا پترہ بھیرا وندی اللہ شچاونی سوکیاں اما وانا لکدی اس بازار کدی اس بازار آدھے لونا میل دا ٹلا کا شرابی دا دربار بھیڑا نال تھکائے نہیں نیازے مولا
زیادت زیادت ست یا اٹھ میل تمہیں کر لے ان رویا جن گھر جنازہ اٹھی لائے تمہیں کر لے آزاد رو تو سشیر دیواسیوں محلے چبا دو گھر نال گھر تنگ دری گلیاں بازار جتنے آزادار ماتمیوں سر لے کے دل دان دا ٹریا جیڑا چاہیے آندا ہے اودی اکھیاں چ خون ہے جے کو ملن پیا ویندا ہے اودے کلے چ خون ہے جیڑا ملن پیا آندا ہے اودی رگاں چ خون ہے او جڑے دھی رکھ دے او اٹھ گھنٹے دا مزدور ہوے تے باہر گزارے سیدا شامل گھر آوے دھی جھولی چ پائے کے اٹھ گھنٹے دا حال اڑے دی چمٹ رات دی جاگی جڑی شک دی آئی جو بابے دا سر ملا لاہور لیو اج بھرا سر لے کے آیا ہے بین کن دے بار ٹر پئیے دیوار نال ونج بیٹھی سجا ترے سج مارن بین بابا ملن آئے حق بندا استقبال کریا کن دے بار کیوں ٹر پئی آدھی امام بھرا میں امام دی دھیا اج میں پیو دا ادار لہے سیدا راضی ہوئے یار چلدے ہاتھ اللہ ماتم واسطے بنائے ہوئے آدھی احسان اللہ میں سمنیا پیو دا جار میرے سینے تیرا کو جوانی مانو اج ستی ہے جیویں مٹی ہے تے جنازے یا زہرا یا سیدا لاہور علی شہر حسین دی رول موئی دھی دا جنازہ بنا لے ہر بندے نو میں ماتم دی دعوت دینا او بھائی جان بھرا سر رکھے آئے رسیاں لے ہاتھ سر تو ولائل چاچا دھیا پیو دا اداس چہرہ نہیں ویکھ سکدیاں اج مدت بعد بابے دا زخمی چہرہ دھی قریب تو ڈٹھا ہے او جوانو پہلا سوال کیتا ہے او کون آ جائے تینو تیرا ضربہ ماریاں آدھی اے بابا جائے تینو مارے آئے او سمیلو سارے رات تماچے مارے آدھی اے مانگ لوے آ میں لہا دے وہا او سجل دی لہا آدھی اے بابا شامی ادھی ادھی نوے کپڑے پہنی آئے میرا ہوا میلا چولایا تاڑا وقتی کو جایا تو سا جلدی کی دیئے اٹھیے پیو دا سر جھولی اچ رکھے پیو نو بیٹھی ادھی اکھاں بال رخسار گوا سارے ماتم کرو یار آئے اندھی تیری دے جڑے شامی ازلا مکم آئے پہلے دور لہلے وات چادر لٹیاں وات خیمے آن جلائے اتھیاں لے پیو نو پیا دیے وات را سارے اللہ اٹھ سادے بابا دوڑے آنا آزان فجر تو پہلے دوائیں لے کوہراں میں زلدان لے او جوانوں گلا وین حسین دی دھی کی دے آزادار ماتمیوں یک دم زلدان لے سناٹا چھا گیا آدھی بابا زمانے دا امام ستونجا سال تیری ظاہری زندگی اکم بال میں دو دیکھ میں مٹھڑی یا او جوانو اے وین تلا دلدال سناٹا چھا گیا یا اسگر دی ماد وین آیا آدھی سجاد بابے دا سار چالا او میرے سیدہ نال سانگے مک گئے آدھی پتر کربلا دھی شام چمر جیڑا بندہ رو نہیں سکیا
سنیے تے باویں سیا میرے علوی کیا اے تیرے میرے گھر اچانک فوت کیو جاوے شہر دے واسی بیٹھے ہو محلے دے لوگ نہیں ویکھدے جنازہ سنیے دا اے یسیاں دا اے ہمسائے بن کے بلدے امداد کریں لیل موت اچانک ہوندی اے او جوانو محلے چ نویں چار پائی باہر آندی اے امیر گھر تو نواں کفن آندا اے جڑے صاحب استداد ہوئے او قبراں دے پیسے ودے لیندے ہوندے تیرا لوئے دا جگر نہیں اذان فجر دنیا تو ٹری اے زوال تائیں کوئی نہیں آیا آدھے باگر لالا گلی اچھوان بہلے آئے جدے ہاتھ آزاد ہوئے آدھے تو میلو پر جا میں تیلو پر جاوا شادی پیو پترا بازار چبائے کمائن کی دل لایا سو بادشاہ دا جنازہ پردے دارے چی جنازہ برآمد کر چھوڑو او جوانو ایک عورت ہے جائے چادر لہائیے سجاد دی رات ود گئیے آدھی چادر نہ لہا آگے بہن دے برکے لو میں رات ودا رولا آدھی سجاد میں تیرے غم دی بھائی والا او میں کلی نہیں تری اور دلال رلینیا حرامی دے دربار چویلیا انو وال کے آدھی آگے حسائل دے پتر موئے آج غریب دی دی مر گئی ہے انو آدھی آئے تیری بہن دا کفل دے وے نالے غسل دا پانی دے وے جے سارے سر دا ماتم کرو پانی دا نام آیا ہے سکینہ دا میت حل گیا ہے سجاد کن لایا ہے آواز پیان دیئے نام مانگ پانی او سجاد بھیرا نا اسگر یا دیوائے میں منگی آئی پانی سارے سر دا ماتم کرو اے بیمار امام دا جنازہ لائے آئل اے سجاد دا زنجیر والا جنازہ لائے آئل ایو امام سجاد کڑیاں لے ہاتھ رسیاں لا جنازہ رو رو کے ودا دے لوگوں میں کو سجاد دل میں موئی چاہی یادا اے گھٹڑی